الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه ومن والاه. أما بعد، أيها المسلمون، فإن نعم الله عز وجل علينا وعلى الناس كثيرة، ومن أجل النعم التي من الله به علينا وعلى الناس وهو الذي اجتبانا به من سائر الأمم، وهو نعمة النبي صلى الله عليه وسلم. الله جل وعلا በእኛ ላይ ብዙ ኒዕማዎች ብዙ ጸጋዎች አሉት። ማይቆጠሩ መቆጠር በቁጥር የማይገለጹ ከብዛታቸው ብዙ ኒዕማዎች ውስጥ ያለ ነው። ትልቁ ኒዕማ በሰው ልጆች ላይ አጣ በጅኖች ላይ አላህ ከተመሰደቀው ከዋለው ትልቁ ውለታ ረሱል አለይሂ ሰላቱ ወሰላም መላኩ ነው ለኛ ሰዎች ከረሱል አለይሂ ሰላቱ ወሰላም ከመላኩ በፊት አላ ጃሂልየትን ጀህላ وضلالة العمياء مشركين بربهم سووج قبل البعثة رسول عليه الصلاة والسلام كمن لا كاتشو بفيت اللم يالج ألا ما لا ينبروا اللم يالج ألا ما لا. نعم تمت لاي دون قروج لباتشو يتاورة عيناتشو يتاورة جوراتشو يتدفن ينبروا نقرقن الله جل وعلا رسول عليه الصلاة والسلام لكو كجلما ود برهان أوتلاش إيه نعمة الله جل وعلا كتاب لاي ستكس مناله لقد من الله على المؤمنين إذ بعث فيهم رسولا من أنفسهم يتلو عليهم آياته ويزكيهم ويعلمهم الكتاب والحكمة وإن كانوا من قبل لفي ضلال مبين. الله برقت لك ولا تولوال لقد من الله على المؤمنين. الله أمان يوجلاي مؤمن وجلاي بزي أمة لاي تلك هنا سقا تلك هنا ولتا منا من مسألك يكونوا كنعما بلاي قولوا الله متى إذا بعث فيهم رسولا ملك تنيا من أنفسهم يمياكوت كنسباتهم كسو لجي هنا صدقون يمياكوت يعرفون صدقه وأمانته وأخلاقه سنمكبارون يمياكوت تامانينتون يمياكوت يمياكبروت ينبرو صادق الأمين اللي تنبره السون لكن لاجه يتلو عليهم آياته يا الله جل وعلا أناكز ينب الله جوال ويزكيهم يا ترى جوال كونجل وإن كانوا من قبل لفي ضلال مبين. كذب فيت الساتشو كما لا كاتشو بفيت سولج لاي قلت طمت لاي نبرو. نعم يعبدون البشر لفترة باريا نبرو نغرقن رسول عليه الصلاة والسلام كجلما عنده قلبتنيا دكاموني بلال عنده نقلال ሪባ ይበላሉ ዝሙት ይሰራሉ አራጣ ይበላሉ አንዱ ደም ያፈሳል አንዱ ክብር ይነካል በአጠቃላይ ዝምድና ምንም ሸሪዓ ማያውቁ ህዝቦች ነበሩ ነገር ግን አላህ ጀለ ወዐላ ትልቅ ውለታ ላከላቸው ይሄ ነብይ ሙሐመድ ሰለላሁ ዐለይሂ ወሰለም ከተላኩ በኋላ በእኛ ላይ ሐቅ አላቸው እንደምታውቁት الله جل وعلا بباروች ላይ ሐቅ አለው ልናመልከው ምንም ሳናጋራበት ረሱል አለይሂ ሰላቱ ወሰለም በእኛ ላይ ሐቅ አላቸው ትልቅ ሐቅ ከአላህ ሐቅ ቀጥሎ ከአባታችን ከእናታችን ሐቅ በፊት የረሱል ሰለላሁ ዐለይሂ ወሰለም ሐቅ አለብን نعم እሳቸው አላህ جل وعلا መርጦ የላካቸው ነብይ ነው ኢማም الطحاوي رحمه الله من الال وأن المصطفى وأنه عبده المصطفى ونبيه المجتبى
ورسوله المرتضى خاتم الأنبياء وإمام الأتقياء سيد نعم وحبيب رب العالمين ساجوا الله مرطو ودو የነቢያቶች ሁሉ አለቃ አድርጎ የላካቸው ናቸው ሐቅ አላቸው ከኛ የመጀመሪያው ሐቃቸው ጣዓቱሁ ሰለላሁ ዐለይሂ ወሰለም እሳቸውን ፍጹም ታዛዥ መሆን እሳቸው ያዘዙትን ሙሉ በሙሉ መታዘዝ እሳቸው የከለከሉትን ሙሉ በሙሉ መራቅ ይሄ የነሱ ሐቅ ነው እኛ ሐቅ አለብን ነው ከሳቸው አንደኛው ሐቅ ለነሱ ማደር ነው نعم وإن تطيعوه تهتدوا الله جل وعلا إهم ملكتنيون إيش بتلوت بتتعززوت هداية تاقنيا اللاتشو لمن الساجو ودكنوا من قد يمرال وإن تطيعوه تهتدوا وإنك لتهدي إلى صراط مستقيم أنت ودكنوا بنانا تمرال بالواتشوال نعم الساجو መታዘዝ ግድ ነው እሳቸው መታዘዝ ደግሞ ከሐቅም ባሻገር ጀነት ያስገባል ረሱል አለይሂ ሰላቱ ወሰላም ይላሉ ኩሉ ኡመቲ يدخلون الجنة إلا من أبى ህዝቦቼ በአጠቃላይ ጀነት ይገባሉ ህምቢ ያለ ሲቀር ጀነት ይቅርብኝ ያለ ሲቀር ቂለ ወመን يأبى يا رسول الله ጀነት አልገባም የሚል ሰው ደግሞ አለ ማን ነው እሱ قال من أطاعني دخل الجنة ومن أصاني فقد أبى إيش علي تزازي نتقبل سو الكلاين راك سو السنة جنة مقاباو ومن عصاني إنني أمس لني على الدر فقد أبى الله أكبر سلذي يمجمر حقاته طاعته عليه الصلاة والسلام ظاهرا وباطنا بقلسم بدبكم صوم بنورم باينورم ساچون متازز يقد ነው ሁለተኛ ላይ نعم من طاعته من حقوقه عليه الصلاة والسلام تصديقه እሳቸውን እውነት ማለት እሳቸው የተናገሩት ወደፊት ያለውንም ወደ ኋላ የነበረውን አጠቃላይ ሐዲሶች ያመጡትን ነገር እውነት ነው ውሸት የለበትም 100% ከሚን ረቢል ዓለሚን ነው ያመጡት ሐቅ ነው ብሎ تصديق ማድረግ نعم እሳቸው صادق ነበሩ الذي جاء بالصدق وصدق به وهو الصادق المصدوق صحابة الكرام ابن مسعود حدثني رسول الله صلى الله عليه وسلم وهو صادق المصدوق أي صادق فيما يقول ومصدوق من رب العالمين الله أنت بالواجوال تامن ناجو ألا تأمنوني وأنا أمين من في السماء يأتيني خبر السماء صباح ومساء إن أتامنوني موي الله مقامنوني السماء إلى يالله واتنا ماتا يسماء زينا يمتانيال الرسول عليه الصلاة والسلام تصديق ما أدرك رسول عليه الصلاة والسلام من ناقرات باتك علي حقنا ودفيتم يتنبلوت تنبيع حقنا يفصمال وما ينطق عن الهوى إن هو إلا وحي يوحى علمه شديد القوى كسميتاتو إن ناقرون رسول عليه الصلاة والسلام كوحي من ناقروت جبريل لو ميامت الله والنجم إذا هوى ما ضل صاحبكم وما غوى وما ينطق عن الهوى إن هو إلا وحي يوحى علمه شديد القوى جبريل يا استماراتشو كالله جل وعلا وحي من ناقروت لذانه رسول عليه الصلاة والسلام لعبد الرحمن ابن عمرو ابن العاص وحي صحافي نبرنا مشركوች ሲያነወሩት አንተ ሁሉን ነገር ነው የሚጽፈው ረሱል የሚናገሩን ሁሉን ነው የሚጽፈው ብሎ ሲለው ነገሩት እሳቸው በቁጣም የተናገሩት በምርም የተናገሩት ለምን ሁሉን ጽፋለ ብሎ አነወሩት ኢየሱስ መጥቶ ሲነግራቸው قال اكتب صاف والذي نفسي بيده
والله لا يخرج من هذا اللسان إلا حقا كملاسي يوطاو نجر حق انجي يلمالو رسول عليه الصلاة والسلام نعم حقنا تصديق ما رجع لبن بحياتك الله እውነት ማድረግ አለብን ነው እንደ ምሳሌ ፊትና መቼም ፈተና ነው አንዳንድ ነገሮች ረሱል አለይሂ ሰላቱ ወሰላም ምን ብለዋል አንዳችሁ ወተት ሊሆን ይችላል ውሃ ሊሆን ይችላል ወተት ነው ሐዲሱ ላይ መጣው ለምሳሌ አንድ ዝንብ መጥቶ ወተቱ ላይ ከገባ በአንድ ክንፉ ከወደቀበት ዝንቡን በአጠቃላይ ውስጥ ከታችሁ አወጡ አንዱ ክንፉ ላይ በሽታ አለው በሌላ ክንፍ ላይ ደግሞ መድኃኒት አለው ረሱል አለይሂ ሰላቱ ወሰላም ለተናገሩት ኢማም አልቡኻሪ ነው ያወራው እዚህ ቦታ ላይ እንግዲህ ጫወታው ተስዲቅ ረሱል እውነት ማለት አንዳንዴ እኮ ፈተና እኮ ነው አንዳንድ ሐዲሶች በማና ማን ነው እውነት የሚለው ማን ነው ሸክ የሚያድርበት ይሄን ነብይ የላኩት ነብይ ማን ነው እንደው ሙሉ በሙሉ የተቀበለው ፊትና አልፍ ላም ሚም احسب الناس ان يتركوا ان يقولوا آمنا وهم لا يفتنون سووا لا يفتنون غيب الف لام ميم ذلك الكتاب لا ريب فيه هدى للمتقين الذين يؤمنون بالغيب رغرو كنت تاكم متو ساينس يرغاغت لا رغاغت ساينس ምንድነው ሲጀመር አስላን ብዙ ነገር ከረሱል አለይሂ ሰላቱ ወሰለም ሐዲስ ነው የሚኮርጁት ሌላ አእምሮአቸው ጋር ያልተስማማው ነው የሚጥሉት ኢኮ ገይብ ነው እንደው ማን ነው የሚያምነው الذين يؤمنون بالغيب غيب ነው ይሄ ራሱ ይሄ አይ ገይብ የማታየው ነገር ነው ስንት ሰዎች ናቸው ይሄ ሐዲስ ضعيف እንዳያረጉት ኢማም አልቡኻሪ ነው ዘገበው እሺ ምን ይሁን ዝንብ ቆሻሻ ላይ ስለሚውል ብቻ ማን ነው ይፈል አንተ ጠጣ ግዴታ ጠጣ ተብለሃል እንዴ ካልፈለክ ተው አትጠጣ ዝንብ ከመጣች ማለት ነው ከወረደችበት ነገር ግን የረሱል አለይሂ ሰላቱ ወሰለም ሐዲስ ነው እውነት ማለት አለበት ነው አንዱ መጨረሻ ላይ ሳይንስ አረጋገጠ አሉ ሳይንስ አረጋገጠ አላረጋገጠኛ ምን አገባን የረሱል አለይሂ ሰላቱ ወሰለም ሐዲስ ነው መቀበል አለበት ማመን አለበት በረሱል ካመንክ እኮ የሚናገሩት ማመን አለበት አንዱን አምነ አንዱን አላምንም ካልከ ይሄ أفتؤمنون ببعض الكتاب وتكفرون ببعض فما جزاء من يفعل ذلك منكم إلا خزي في الحياة الدنيا هنا من سراك بادنا كلام منك ونتمرد ليلة مثال حبة السوداء شفاء لكل داء إلا السام تقرأ زمود له اللوب شتاء مدانث رو موت سكر إيه إمام البخاري نزقبه حبة السوداء تقرأ زمود إنه بالتشال لو كإرس على دارنيم إيه بزي أنت هنا نتلو حبة السوداء مدانث نو حقنا ነገር ግን አልተገለጸም በምን ተወስዳለ እንዴት ተወስዳለ ስንት ተወስዳለ በምን ተወስዳለ አልተጠቀሰም እኮ ይሄ ጥቢ ነው ማንም ሰው ህክምና ነው ሰዎች ተመራምረው ሊደርሱበት ይችላሉ ግን ሐዲስ ነው ማመን ያለብህ ነው حبة السوداء شفاء لكل داء إلا السام ማመን ያለብህ አዳኙ አላህ ነው ግን ሰበብ ነው ማመን ያለብህ نعم الشاهد بارك الله فيكم رسول عليه الصلاة والسلام اونت مالت አለብን ነው በእያንዳንዱ ሐዲስ እውነት ነው ሐቅ ነው እንደ ቁርአን ነው إني أوتيت القرآن ومثله معه እኔ ቁርአን አላህ ሰጥቶኛል የሱ አምሳያ
حديث تستجالو حديث ብቻ صحيح ይሁን ልክ እንደ ቁርአን ነው ቁርአን ብቻ ነው ማምነው ሐዲስ አይመለከተኝም ይሄ ዘንደቃ ነው ይሄ ከእስልምና መውጣት ነው ሲጀመር በቁርአን ካመንክ በሐዲስ ማመን አለበት نعم الرسول عليه الصلاة والسلام ما من حديث إمام الشافعي رحمة الله تعالى عليه يقول ما من حديث إلا له أصل في القرآن عندهم حديث لم بقرآن لي مسرت له عندهم حديث لم قرآن لي مسرت بنورون إمام الشافعي الشاهد تصديق النبي عليه الصلاة والسلام في كل شيء بهلم نجر رسول عليه الصلاة والسلام أنت ما نتعلم لا يسمع بي أحد من هذه الأمة يهودي ولا نصراني ثم يموت ولم يؤمن بالذي أرسلت به إلا كان من أصحاب النار ينن ملاك سمتو ينن نبي نسمتو يهودا مه النصارى إني يجي متاوبت يتلاكوبت الملكت سيمن يموت سو يجهنم ساطرهم يهونو يجهنم ما قدو حق إيه إمام البخاري نزقبه يازو لين يوك رسول عليه الصلاة والسلام حق إن يالك الله محبته ساتون مودد أشد من محبة النفس والأهل والمال رسول عليه الصلاة والسلام مودد محبة صادقة تككلنيا ونتنيا يهون وديتا يود الله باخير لم يقلزو يود الله باب سايهون بتكبر يمقلز بحياتي بنورو متاي بدستا بحزن يمتاي هنا وديتا كلجه كابات كنات كغنزب بلاي لتوداچو اساچون عليه الصلاة والسلام لا يؤمن أحدكم حتى أكون أحب إليه من ولده ووالده والناس أجمعين عنداتو ملو إمنة اللوم إمام كامل ملو إمنة آجنيم إني اسكهن درس كغنزبو كراسو كسوش باتك علي سوي وزن تودج ونيه اسكال تغنيو درس نعم رسول عليه الصلاة والسلام المودد صحابة الكرام ودوتال أسيتوتال هيوتاچون سغاچون አጥንታቸውን አሳልፈው የሰጡት ፊዳከ ኡሚ ወአቢ አባቴ እናቴ እኔ ደሜ አጥንቴ ለሳቸው ለናንተ ይሁን ብለው አስረክበዋል ለረሱል አለይሂ ሰላቱ ወሰላም ኑረውታል ሰሃባ ሙዴታ በትክክለኛ ማለት ነው ምትወዳቸው ከሆነ ትታዛቸዋለህ قل إن كنتم تحبون الله فاتبعوني يحببكم الله أونة الله المتودكون تكتلون بمكتلنا متاغن يوديتاو كذي أمة راسو آخر الأمة رسول عليه الصلاة والسلام صحابوችን ብቻ ሳይሆን ወደፊት ራሱ የሚመጡ ሰዎች አሉ የሚወዱኝ ብለዋል إن أشد الناس لي حبا ناس يكونون بعدي يود أحدهم لو يراني بأهله وماله إني بطام يميودون حزبوች አሉ ወደፊት እኔ ያላየዋቸው ناس يكونون بعدي يود أحدهم عنداቸው ይወዳል لو يراني አንድ እንኳን ቢያየኝ بأهله وماله ገንዘቡን ቤተሰቡን ሰጥቶ እኔም ብቻ ማየት ይመኛል አለ ከወዴታ ተነሳ አሉ ይኖራሉ ረሱሉን አለይሂ ሰላቱ ወሰላም የሚወዱት አንድ ቀን ዑመር ኢብኑ አልኸጣብ ረዲየላሁ ተዓላ قال إني أحبك يا رسول الله أشد من كل شيء إلا من نفسي فاروق عمر بن الخطاب رضي الله تعالى عنه أمير المؤمنين أبي حفص طلاق صحابة مبشر بالجنة عمر يا رسول عليه الصلاة والسلام أماج إني كهل نجر ودوت اللور سوما للتنيا كراسي سكران
لا يا عمر هذا أهونم لا يا عمر حتى أكون أحب إليك من نفسك حتى من نفسك كراس بلاس كارد كين درس أهونم مالوت قال عمر ابن الخطاب الآن أهون أنت أحب إلي حتى من نفسي كراسي بلايم ودوتالو قال الآن يا عمر أهون إيمانه يملو قالت رسول عليه الصلاة والسلام محبة ساتشون مودد ፍጹም ታዛዥ መሆን ነው ሌላኛው ረሱል አለይሂ ሰላቱ ወሰላም ከኛ ላይ ካላቸው حقوق ከፊሉ ነው መቼም ሁሉን አይደለም ኢትባዑ እሳቸውን በሰሩት መንገድ ኢባዳ መስራት እሳቸውን መከተል نعم መጀመሪያ ላይ በእምነታችን በአቂዳችን ረሱል አለይሂ ሰላቱ ወሰላም ኢዕቲቃድ ሲያደርጉበት የነበረውን እምነት ማመን አለብን ረሱል አለይሂ ሰላቱ ወሰላም እንደሚሰግዱ መስገድ አለብን እንደጾሙት መጾም አለብን ሐጅ እንዳደረጉት ማድረግ አለብን ደስታችን እንደሳቸው ሰርጋችን ሳሰርጎ ረሱል ድሯል ረሱል አለይሂ ሰላቱ ወሰላም ሴቶቻችን ድሯል ለዓሊ ድሯል ለዑስማን ሁለት ድሯል نعم حزن متوباچوال ልጃቸው ሞቷል ብዙ ልጆቻቸው ሞቷል አንድ ልጅ ብቻ ነው ተተው የሞቱት ፋጢማ ረዲየላሁ ዐንሃ ወርዳሃ ደስታም حزንም በዓለም መተውባቸዋል حزንም መተውባቸዋል መሸነፍም ተገጥሟል ማሸነፍም አግኝቷቸዋል በአጠቃላይ ኑሯል ነው እኛ እየኖርነውን ህይወት አልፈውበታል ነው በዛ በምን ሐል ነው ያሳለፈው في السراء والضراء በችግር በመከራ በደስታም በሐዘንም በምን መልኩ ነው ያሳለፉት ነው ሐዘናችን እንዴት ነው ከረሱል አለይሂ ሰላቱ ወሰላም አንፃር እንዴት ነው ሰው ይሞታል ያው ሰው ይሞታል ያላ ሱና ነው ثم اماته فاقبره መገደል መቀባበር ያለ ነው ከመጀመሪያ ማንም ሰው ካፊርም ይሞታል ይቀባበራል ግን በምን ሁኔታ ነው በምን ሁኔታ ነው የሚያልፈው ሐዘናችን ደስታችን ሰው ይሞታል እኛ ምንድነው ምናረጋው ስንት አዲስ ነገር አለ እኮ ረሱል አለይሂ ሰላቱ ወሰላም ያልተከበሩት ከዛ በኋላ ወዲያውኑ ሰውየው እንኳን የሰውየውን ሐቅ ደይን አለበት ምን አለበት ማጠብ መከፈኑ እንዳለ ሆኖ ይሄ ራሱ በትክክል ሱናውን በጠበቀ እንኳን ካረጉ አንድ ነገር ነው ከዛ በኋላ ወደ ድስት ነው የሚሄደው ወደ ዱንካን ግርግር ጫት ምናምን ነው ከዛ 40 ቀን ተዘብዝፈ ቁጭ በል ከየት የመጣ ነው ይሄ ካፊሮች አዳ ነው 40 አመት በሰባት በ40 በ80 ሰደቃ ከየት መጣ ከካፊር የመጣ ነው ቀን ገድቦ ሰደቃ ማድረግ ሰደቃ ይቻላል ነገር ግን ቀን ገድቦ ከዛ ጫት ቁጭ ብሎ ጋቢው ገልብጦ ጀማ የለም ጀማ አይመጣም እዛው እንደው የሞተበት ሰው እንደዚህ ይታወቃል ጋቢ ከየት የመጣ ነው ጋቢ መልበስ እንደዚህ ማድረግ ከየት የመጣ ነው በርዶት ነው ይልበስ ችግር የለም ከዛስ አረ ስንት ነገር ነው ቀብር ላይ ስንት ነገር አለ እሺ ደስታ እንደ መዳር አለ ሰርግ ላይ ሂጃብ የለም ነጭ ልብስ ነው የሚለብሱት ሜካፕ ነው ሴቶች ወንዶች ከረፋት የካፊር ከረፋት አንገቱ ላይ ተልጥሎ ይላል የለም የካፊር ነው ከረፋት መልበስ ከዛስ እንደገና ቢፌ ተብሎ ምን ተብሎ ይሄ ሁሉ ካፊር ለየብቻ መብላት ይሄ ሁሉ ከካፊር ነው የመጣው የረሱል አለይሂ ሰላቱ ሰላም በጀማዓ ነው በጀማዓ 8 ሱና ይሄ ነው በረካም ይሄ ነው ከዛ በኋላ ፎቶ መነሳት በቃ ይገባ ግርግር መፍጠር ይሄ ሁሉ የለም ሶም ሲወለድም እንደዛ አረያ በህይወታችን በዓል ሲመጣም ብዙ ሱና ይሰራም ቢድዓ ነው የሚበዛው ደስታ ሲመጣም በምንድነው የምናስተናግደው ሐዘን ሲመጣ ቤት ውስጥ ያለ ነገር መከላከል ወንድና ሴት መከላከል የለም ሴት ወንድ መጨበጥ ይሄ ሁሉ ስንት ነው ተቆጥሮ አያልቅም እኮ ረሱል ማን ነው የተከተለው ማን ነው የሚከተለው አይደለም መከተል ትቶ ዛሬ እኮ ሰው እኮ የተከተለ አይደለም ከዛ የተከተለውን ሰው ነው ጠላት አድርጎ ያዘው እከለ እንደዚህ ናቸው ስም ማጥፋት ነው
መስራት ካልቻልክ ነፍስያውን ረግጦ ለአላህ ብሎ የሚሰራውን ሰው ማክበር ያለብህ እኮ በቃ አንተ አንድ ወንጀል ነው ያለብህ ማለት ነው አረ ራስ ወንጀል ሳይሆን ሰዎቹ ያን ወንጀል እንዲሰሩ ዳኢ ኮንክማ ከባድ ነው ዛሬ ሱና ገሪቡናል እንግዳ ነው ሱና አጥብቆ የሚይዘው ይጣላል ተሸዱድ ነው ማክረር ነው ምን ማክረር ነው ያ اخي ምን ማክረር ነው ስንት ነገር ነው ተውነው ኮኛ ማክረር ደካሞች ነን እኮ ደካማ አንተ ደካማ እኮ ነህ ደካማ ሆነን በቃ ማክረር ነው ይላል ምን አይነት ምን ማለት ነው ማክረር ማለት ሱብሃንአላህ صحابة الكرام تابعيوች ያለፉ ሰለፎች دين كواليازنو يا يحيى خذ الكتاب بقوة وآتيناه الحكم صبيا أنت يحيى هوي يازنون كي يستنهن كتاب ببرتو يازو بتركار يازو دين بتركار نوم يازا لبن تمسكوا بها وعضوا عليها بالنواجذ أطبقاتشو يازونو فاستمسك الله كله فاستمسك بالذي أوحي إليك إنك على صراط مستقيم الله كل ملاته إيه كتاب أتبك ياز هني أتبك نيزرهم كون الله جنا دكامة هنا نانتن نيلا نجرم يورفه اتباع رسول عليه الصلاة والسلام من مكة في كل شيء بهلم نجر له بعلبابساችን በመግባችን ስንወጣ ስንገባ በሁሉም ሄታል حتى ማለት ነው ረሱል አለይሂ ሰላቱ ወሰላም አሁን ብቅ ቢሉ መጀመሪያ የነበረውን ተግባር በቀጭ ሶላት ብቻ እሷ ራሱ ካለች ነው ብዙ ሱናዎች ተቆርፈዋል የረሱል አለይሂ ሰላቱ ወሰላም ሱናሙ ገለነዋል እየሰራንበት እየኖርንበት አይደለም ሌላኛው ከረሱል አለይሂ ሰላቱ ወሰላም حقوق በእኛ ላይ ካላቸው الصلاه عليه በሳቸው ላይ صلوات ማውረድ عباده قربه ወደ አላህ የምንቀርብበት የረሱል አለይሂ ሰላቱ ወሰላም ሐቅ የምንሞላበት አንዱ ሶላት ማውረድ ነው ولا سيما يوم الجمعه ليله الجمعه جمعه كان ليلتهم صلوات ማውረድ اللهم صل على محمد وعلى ال محمد بلون صلاه እስከ መጨረሻው ማውረድ وكذلك نعم دعاء كما درጋችን በፊት ስማቸው ሲወሳ ሶላዋት ማድረግ ወይ ደግሞ ቁጭ ብለን ዝም ብለን ቁጭ ብለን ማውረድ ሆም ብለን ማለት ነው ዒባዳ ስለሆነ ان الله وملائكته يصلون على النبي يا ايها الذين امنوا صلوا عليه وسلموا تسليما الله ملائكوች መልእክተኛው ላይ ሶላዋት ያደርጋሉ لا ያሉት ማለት ነው لا ያሉት ኢብኑ ከሲር ምን አለ لا ያሉ ዓለም ሶላዋት ያደርጋል እናንተም ታች ምድር ላይ ያላችሁ يا ايها الذين امنوا صلوا عليه صلوات اوردوبت وسلموا سلامتم اوردوبت تسليما سلامتان እንዲህ በዛ ከላይ ከታችም ሶላዋት እንዲደረግባቸው እንዲወደሱ رسول عليه الصلاة والسلام الله صلوات ያደርጋል ሲባል አዩትኒ አለይ ያወድሳቸዋል في ملأ الأعلى ስማቸውን ያነሳ ያወድሳቸዋል መላእክት صلوات ያደርጋ ማለት يستغفرون له استغفار ያደርጋሉ استغفار طلب المغفرة እኛ ደግሞ صلوات ስናደርግ አይ ዱዓ ያደረግናቸው ነው التحيات لله والصلوات والطيبات السلام عليك أيها النبي ورحمة الله وبركاته هي سلامتنا السلام علينا وعلى عباد الله الصالحين أشهد أن لا إله إلا الله وحده لا أشهد أن لا إله إلا الله وأن محمدا عبده ورسوله هي سلامتنا صلوات دمون ديدنا اللهم صل على محمد وعلى ال محمد كما صليت على ال ابراهيم وبارك على محمد وعلى ال محمد كما باركت على ال ابراهيم في العالمين انك حميد مجيد هي صلاه ابراهيميه يبالال بلاچو ነው رسول الله صلاه لا وردنا حقاቸው አንፈጽምም ابن القيم رحمه الله كتاب አላቸው جلاء الافهام في الصلاه والسلام على
نبي الأنام من الكتاب تزقايته لذلك لو صلى العبد على النبي صلى الله عليه وسلم على عدد أنفاسه ما وفى حقه عندي سو بس تنفاسه لك أير بمية أو بمية سقبه لك بس تنفاسه لك صلاة بيورد يا رسول عليه الصلاة والسلام حق يا مولام نقرقن إن تار إن تاقلوا حقاتشو لماملات مراداتشو لمامرات إن دامنوت عبادة إن سروت إن نوروت لمنور متاقل اللبه والذين جاهدوا فينا لنهدينهم سبلنا وإن الله لمع المحسنين متاقل ما شاء الله اللبنه احرص على ما ينفعك ميتك من هقرنو يا رسول حق ممولات بميتك من هقر الله يقواقوا واستعن بالله بالله تردا ولا تعجز دكامان داتون سوا درسنا أنت بيتشا حركة أدرك الله جل وعلا من يرق الهال إن يعلم الله في قلوبكم خيرا يؤتكم خيرا الله ينانت النية ترومهن كاية كاوكباتون لباتو لا يترون إياه كالا يؤتكم خيرا ويغفر لكم يمراجع البزال الشاهد من دنو نية إيه اللي مفصل نية راسه إنما الأعمال بالنيات وإنما لكل امرئ ما نوى سويو يا سبعون ينيتون يا غنيال سلازي النزي كفيل حقوق النبي عليه الصلاة والسلام نو ليلوچم ብዙ አሉ الله جل وعلا سمتو كميتكم يدرغن سبحانك وبحمدك لا إله إلا أنت أستغفرك وأتوب إليك